مہنگائی کا جن بے قابو، آٹا مہنگا، غریب عوام نوالے کے لیے ترس گئے، بے حسی کی انتہا۔ قلات میں آٹا مہنگا ہونے کی وجہ سے غریب دیہاڑی دار طبقہ ذہنی مریض بن چکے ہیں۔ دکاندار آٹے کا فی بوری 11,000 میں، جبکہ 20 کلو آٹے کا تھیلا 23 روپے میں فروخت کرنے لگے۔ شہریوں کا کہنا ہے کہ غریب دیہاڑی دار مزدور طبقے دو وقت کی روٹی کے ترس گئے، جبکہ حکمران اپنے مفادات کی جنگ لڑ رہے ہیں۔ غریب عوام کا کوئی پرسہ حال نہیں۔ انتہائی کرے عروج نا زی آٹے، خصوصاً کرے نت قلات ٹی کرے بالکل نایاب ءِ اور 11,000 روپیہ کرے گونی ملنگ ٹی ءِ۔ اندازہ خلک ہرا مزدور طبقہ ءِ روزانہ کرے کیرہ اور دا چلک ءِ کرے ہچو روزانہ کرے افک اور بھاز انتہائی کسم پرسی نا کرے زندگی ءِ گدرینگ ٹی ءُ۔ ہرا حکمران آک کہ وعدہ کریسو کہ مہنگائی ءِ ختم کینہ اور دے پہ دے آ کرے مہنگائی نا جن کرے پیشن برسا کیک اور عوام کرے دے پہ دے آ کرے شیف تمسا کیک۔ ہندا طریقہ اٹ سبزی ہر گڑا نا کرے قیمت دگنا در دگنا کرے مرسا کننگ ٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وش نیوز نا شکریہ ادا کینہ کہ بس علاقہ نا درد و غم ءِ مونا دننگ ٹی ءِ۔ تو نمے غٹ ءِ سما ءِ کہ علاقہ ٹی ہندنو اسہ مہنگائی اسے، ہندنو اسہ مہنگائی اسے کہ توبہ نعوذ باللہ اگہ حضرت عمر ہم برے دا مہنگائی ءِ کم کننگ کپک۔ انتئے کہ زی آ غٹ غدار آک تولوک ءُ، حق ءِ کننگ ءُ مخلوق آتا۔ ہندا کہ اولا نت 6,000 روپیہ گونی ءِ ملاکہ، اینو ہندا 10، 12,500 روپیہ گونی ءِ نت ئنا۔ تو غریب بندغ 500 روپئی دیہاڑی ءِ، نت ہلے، کفن اس ہلے، پین زند ئنا تینکہ گڑاس کننگ کے۔ انتئے دا غریب مخلوق نا دے پہ دے آن گٹ آ لغت ءِ تخنگرے، انتئے دا مخلوق ءِ دہن خوار کننگرے۔ گڑاس مریک ای آن نما تو دا عوام کہ کبو، اگہ گڑاس مفک ای آن نما قومی اسمبلی تیٹی، صوبہ اسمبلی تیٹی تولنگ آن بہتر ءِ، ببو تینا علاقہ غاتیٹی تولبو، تینا عوام تو زیبا خننگرے۔ منت وار۔ اشیاء خوردونوش کی طرح آٹا بھی اب غریب کی قوت خرید سے باہر ہو گیا اور اب غریب روٹی کے ایک نوالے کے لیے ترس گیا۔ حکومت کی جانب سے گندم کی قیمتوں میں اضافے سے حالات مزید سنگینی کا رخ اختیار کر گیا۔ شہریوں کا کہنا ہے کہ گندم کی قیمتوں میں کیا گیا اضافہ کسی صورت